نام جپيو ستنام جپيو، نام جپيو ستنام۔ جن شيوا گرن جي ڪئي پريم سان، پريم سان. سيوا گرن جي ڪئي پريم سان، پريم سان. تنهنجو ٻيڙو ٿيو پار سنسار مان، سار مان. تنهنجو ٻيڙو ٿيو پار سنسار مان، سار. ڪجهه ڪريندو ڪجهه ڏيندو وتايو فقير معنيٰ فقير ۽ در در تي فقير اچڻ وارو. چئو ستنام سري. منجهند جو وقت هجي، گڏهه سان گڏ اڳتي وڌندو رهيو. ڪنهن ڌڻي هن کي آواز لڳايو، هن جي پتني به ڏٺي، چي وتايو فقير به هن تي هيڏي آ. وتايو فقير آيو، چي ڀائي ڇو؟ چي اڄ منهنجي اڇا ٿي مان توکي روٽي کارايان. ڇا چيوس؟ ننڊ ته ڪري آيو. ڇا چيو هن کي؟ اڄ منهنجي اڇا ٿي مان توکي ڀوڄن کارايان. وتايو فقير چيو ڀائي ٺيڪ آ، ڀوڄن کائيندم ليڪن گڏهه به گڏ کائيندو. چئو ستنام سري هر. جيتري روٽي مان کائيندم اوتري روٽي ڪير کائيندو؟ منهنجو گڏهو به کائيندو. توهان ڀاڱا پڙهو، ڀاڱن ۾ لکيل اٿو. وتايو فقير جو جيڪو اهو نه سوالي منجهه سوالي گڏهو. مون سڀن کان پهريون گرو نانڪ جو پڪو شيوادري ٿيو آ نه ته نئين ڌاري ٿيو آ ته وتايو فقير. هي جي پاڻ بابا نند سنگهه جي، بابا نڌان سنگهه جيڪو به توهان ٻڌندا آهيو واڻين ۾ ڪٿائن ۾ يوٽيوب ۾ سڀن کان پهريون ڀڳت ٿيو آ وتايو فقير ان کان پوء ٻيا ڀڳت ٿيا. گرو پياري صاحب سنگهه جي پوء هن چيائين ڀئي ٺيڪ آ ليڪن چيائين روٽي منهنجي نونهن ڪري توهان کي کارائيندي. چيائين ٺيڪ آ اسان کي روٽي کائڻ سان مطلب آ. گرو پياري ساڌ سنگت جي. هاڻي ان کي ٿورو ڳجهه ۾ رکيو ڇو ڪي سڀني کي خبر آ نه ته ساڌ سنتن جو ڀوڄن معنيٰ گرو نانڪ کي ڀوڄن. ان کي خبر هو ته ساڌ سنتن کي ڀوڄن يعني گرو نانڪ جو ڀوڄن. هن چيو ڀائي هي وتايو گرو نانڪ جي نزديڪ آ سو هن کي ڀوڄن کارائي اچ. تنهنجي من ۾ ڪا ابھلاشا آهي ڪي مون کي گرو کان ڪجهه کپي؟ چئو ستنام سري هر. گرو پياري صاحب سنگت جي بروبر هن وتايي فقير لاء روٽي تيار ڪئي وئي. اهو ڀوڄن جنهن مهل وتايي فقير ڏياري ٿو بروبر گرم گرم روٽي گڏهه لڳي آهي ته روٽي جنهن مهل پوري وتايي فقير جو پيٽ ڀرجي ويو ۽ وتايي فقير جو پيٽ ڀرڻ کان پوء گڏهه به روٽي کاڌي، هن جو به پيٽ ڀرجي ويو. گڏهه مٿان هٿ لڳايائين. گڏهه اشارو ڪيو، ٺيڪ آ، خوش آ، بڙهيا، ڀرجي ويو. هاڻي اها جيڪي ٻئي دامپتيه هيا، پتي پتني، هٿ جوڙي وڃي چوڻ لڳا، هڪڙو ڪم ڪيو، اسان جي نونهن کي آشيرواد ڏئي وڃو. چئو ستنام سري هر. ڇا چيو؟ اسان جي نونهن کي آشيرواد ڏئي وڃو. چي ڇو ڀائي، ڪهڙو آشيرواد کپي؟ توهان مطلب مطلب لاء اسان کي ڀوڄن کارايو آ؟ مٿان ڦٽي ڪيس ڏيو نه اسان کي مطلب لاء ڀوڄن کارايو چي نه آشيرواد ڪري وڃو. پوء ڏينهن ڪهڙو هيا اهي گرو پياري صاحب سنگهه جي جي ڀئي ڇا ضرورت اٿئي ڇا ضرورت اٿئي ۽ ڪجهه ضرورت ڪانهي بس آشيرواد ڏنو گود سائي ٿي سو ستنام سري هر. ۽ مٿان فقير چيو ڀئي تيرا ٻارهن ميٺا لاڳي پاڻ ڪلاس ۾ چوندو نه تيرا ٻارهن ميٺا لاڳي 12 مطلب جيڪو ڀوڄن بڻجي اچي ٿو جيڪو پرشاد بڻجي اچي ٿو داتا اهو اسان کي مٺو ٿي لڳي ٿو ستنام سري هر تيرا 12 ميٺا لاڳي نام پدارٿ نانڪ. ਸਮਾਰੀ ਜੀ ਪਿੰਡ ਸਭ ਤੇਰਾ, ਕਹੋ ਨਾਨਕ ਸਭ ਤੇਰੀ ਵਡਿਆਈ, ਕੋਈ ਨਾਮ ਨ ਜਾਣੇ ਮੇਰਾ। ਵਾਰ ਸ਼੍ਰੀ ਪ੍ਰਥਮ ਭਗਵਤੀ ਸਿਮਰ ਕੇ ਗੁਰੂ ਨਾਨਕ ਲੈ ਧਿਆਏ। ਗੁਰੂ ਅੰਗਦ ਦੀਵਾਨ ਗੁਰ ਤੇ ਅਮਰਦਾਸ ਵਿਰਾਮਦਾਸ ਹੋਏ ਸਾ। ਗੁਰੂ ਅਰਜਨ ਹਰਿ ਗੋਬਿੰਦ ਨਾਮ ਸਿਮਰੋ, ਸ੍ਰੀ ਰਾਮ ਸ੍ਰੀ ਕ੍ਰਿਸ਼ਨ ਧਿਆਏ। ਜਿਸ ਡਿਠੇ ਸਾਧ ਦੁਖ ਜਾਏ, ਗੁਰੂ ਤੇਗ ਬਹਾਦਰ ਸਿਮਰਿਏ। ਘਰ ਨਾਮ ਧਿਆਵੇ ਧਿਆਇ ਧੰਨ ਧੰਨ ਸਵਾ ਪਾਸ਼ਾ ਗੁਰੂ ਗੋਬਿੰਦ ਸਿੰਘ ਮਹਾਰਾਜ। ਸੋਢੀ ਸੁਲਤਾਨ ਕਰ ਮੁਸ਼ਕਿਲ ਆਸਾਨ, ਯਾਰੀ ਬਾਦਸ਼ਾਹ ਆਜਰਾ ਜੋ ਜੈ ਰਾਜੋਰ ਜੈ ਗੰਦੀ ਜੋਤ। ਗੁਰੂ ਗ੍ਰੰਥ ਸਾਹਿਬ ਦੇ ਪਾਠ ਦਰਸ਼ਨ ਦੀਦਾਰ ਦਾ ਧਿਆਨ ਕਰਕੇ ਬੋਲਣਾ ਜੀ। ਬਾਬਾ ਸ੍ਰੀ ਚੰਦ ਲਖਮੀ ਚੰਦ ਬੜਾ ਸਾਹਿਬ, ਗੁਰਦਿੱਤਾ ਸਾਹਿਬ, ਹੜਲਾਇ ਸਾਹਿਬ, ਗੁਰੂ ਚਰਨੋਂ ਕਮੂ ਕਾ ਧਿਆਨ ਕਰਕੇ ਬੋਲਣਾ ਜੀ। ਆਪਣੇ ਆਪਣੇ ਮਹਾਨ ਪਿਤਾ ਗੁਰਦੇਵ ਜੀ ਕੀ ਚਰਨੋਂ ਕਮਲੋਂ ਕਾ ਧਿਆਨ ਕਰਕੇ ਬੋਲਣਾ ਜੀ। ਸੰਤ ਗੁਰੂ ਸਾਹਿਬ ਲਾਲ ਸਾਹਿਬ, ਸੰਤੋ ਮਹਾਤਮਾ ਜੀ ਕੀ ਚਰਨੋਂ ਕਮਲੋਂ ਕਾ ਧਿਆਨ ਕਰਕੇ ਬੋਲਣਾ ਜੀ। ਮਾਣਿਆਂ ਦੇ ਮਾਨ, ਦਾਣਿਆਂ ਦੇ ਦਾਨੋ, ਜਿਉਂ ਦੇ ਉੜਿਆ ਆਸਰਾ ਦੇ ਆਸਰਾ, ਦਰਜਾਨ ਦੀ ਰਜਨ ਧਾਵਾਂ ਦੇ ਧਾਮ, ਸੱਚੇ ਪਿਤਾ ਵਾਹਿਗੁਰੂ ਦਾਤਾ ਜੀ। ਦੁਇ ਕਰ ਜੋੜ ਕਰੂੰ ਅਰਦਾਸ, ਤਿਤ ਭਾਵੇ ਤਣ ਰਾਸ, ਆਪੇ ਜਣ ਰਾਸ, ਆਪੇ ਜਣ ਰਾਸ। ਕਿਸ ਜਗ ਨਾਨਕ ਹੱਥ ਜੋੜ ਕਲ ਕੀਜੇ ਕਿਰਦਾਸ। ਜੇਤਾ ਸਮੁੰਦਰ ਸਾਗਰ ਨੀਰ ਭਰਿਆ ਤੇ ਉਗੜ ਮਾਰੇ। ਧਿਆ ਕਰੋ ਕਿਛ ਮੇਰੇ ਭਾਵ ਦੇ ਪੱਥਰ ਧਾਰੇ। ਜਿਹੜਾ ਗਮਰਾ ਪਰ ਭੀਤਰ ਰੋਗੇ ਕਾਤੇ। ਫੜਵੰਤ ਨਾਨਕ ਹੁਕਮ ਪਛਾਣੋ, ਸੁਖ ਹੋਵੇ ਨਾਤੇ। ਅਸੀਂ ਕਤੇ ਬਹੁਤ ਕਮਾਉਂਦੇ, ਅੰਤ ਨ ਪਰਵਾਰ। ਕਿਰਪਾ ਕਰ ਬਖਸ਼ ਦੇ ਗੁਰੂ ਪਾਰ ਤਾਣ ਹਾਰੇ ਦਾਤਾਰ। ਸਵੇਲੇ ਕੀ ਅਰਦਾਸ, ਆਪ ਕੇ ਨਾਮ ਕੀ ਅਰਦਾਸ, ਵਚਨ ਬਾਣੀ ਦੀ ਅਰਦਾਸ, ਅੰਮ੍ਰਿਤ ਵੇਲੇ ਦੀ ਅਰਦਾਸ, ਜਪਜੀ ਸਾਹਿਬ ਜੀ ਅਰਦਾਸ, ਸੁਖਮਨੀ ਸਾਹਿਬ ਜੀ ਅਰਦਾਸ, ਆਰਤੀ ਸਾਹਿਬ ਜੀ ਅਰਦਾਸ, ਪੂਜ ਪੰਚਾਇਤ ਜੀ ਅਰਦਾਸ। ਦਾਤਾਰ ਗੁਰੂ ਗਰੀਬ ਨਵਾਜ ਕਹਾਂ ਪ੍ਰਸਾਦ ਵਿਉ ਪ੍ਰਸਾਦ ਆਜਰਾ ਪ੍ਰਸਾਦ ਜੀ ਅਰਦਾਸ। ਚਰਨਨ ਵਿੱਚ ਦਾਤਾਰ ਕਣਾ ਪ੍ਰਸਾਦ ਆਜਰਾ ਕਣਾ ਪ੍ਰਸਾਦ ਕੇ ਦਾਤਾਰ, ਭੋਗ ਲਗਾਉਣ ਦਾਤਾਰ ਜੀ। ਰਾਮ ਕਹੇ ਸੁਖ ਉਪਜੇ, ਕ੍ਰਿਸ਼ਨ ਕਹੇ ਦੁਖ ਮਹਿਮਾ ਮਾ ਪ੍ਰਸਾਦ ਕੀ। ਰਾਮ ਕਹੇ ਸੁਖ ਉਪਜੇ, ਮਹਿਮਾ ਮਾ ਪ੍ਰਸਾਦ ਕੀ। ਰਾਮ ਗੁਰੂ ਦੇ ਲੋਭ ਮੋਹ, ਨਾਨਕ ਪ੍ਰਭੂ ਸ਼ਰਣਾਗਤੀ। ਇਲੋ ਸਾਰੇ ਚੁਲਾ ਦਰੇ, ਗੁਰਮੁਖ ਨਾਮ ਜਪਦਾ ਆਏ। ਸੂਰਤ ਰਾਜੀ ਰਹੇ ਤੇਰਾ ਭਣਾ ਮਿਠਾ ਲਾਗੇ, ਨਾਮ ਪਦਾਦ ਨਾਨਕ ਮੰਗੇ। جو جو پريمي ڪڙا پرشاد چکي، پوتر نام ستنام سري واهگرو جپي. ستنام سري هر، ستنام سري هر، ستنام سري هر. هي داتار گرو غريب نواز. اڄ جيڪي به سنگت، ٻار، وڏا، ماتا، ڀيڻ، پوڄ پنچائت، ساري سنگت جن به داتار اچي حاضري لڳائي آ، ساري سنگت جو داتار پنهنجي در تي اچڻ سڦلو بڻو. داتار ٻارن کي ٻل ٻڌي بخشو، سمت بخشو، ڪمت ڪٽيو، نام جي ڏات بخشو، وديا بخشو، ماتا پتا جا آگياڪاري بڻن. منهنجا داتار نياڻين جا ڀلا ڀاء ڪيو، نياڻين جا سهڻا ليک لڳايو، نياڻين جي رکيا ڪيو، دکڙا دور ڪيو داتار، ڪشٽ ڪاپور ڪيو، اندن جا ڀنڊارا ڀرپور ڪيو، سنگت جي روزي روزگار ۾ برڪت بخشو، داتار ڪنهن پرڪار جو ڪشٽ وگهن ڪليش پريوار جي ڪنهن به داتار سامهون نه اچي، ڪنهن کي محتاجي نه ڏيکارجو داتار، پنهنجي هلندي هلائجو، هي منهنجا سچي پادشاهه چارو طرفا خوشيون برقرار رکو، جن ٻارن جا ڪارج آهن داتن ٻارن جا ڪارج سچي پادشاهه پاڻ اچي راس ڪجو، هي منهنجا داتار جي ارداس ڪرائي سچي پادشاهه جي ارداس گنگريا سچي پادشاهه منورا ساڻي سريش رمن سچي پادشاهه. آنند ڪباني سنيل ديوا چندا هجا تليپ گلاني داتا گيان چند پمناني لالواني پريوار ڪنهيا لال آسماني شواني راول ڀٽي پريوار نکل آسماني شادي ڪار وستداس سک سان شاديون ڪاج راس تي داتا بالڪ داتا لکن ماکي جا داتا نبي شاديو ڪاج سچي پاس سک سان راس تي چمناني پريوار رامچند ڪنهيا پريوار منوج گياني داتا ليپ دليپ آهوجا هيمن ڊوڊاني داتا انمول ميور ٻارن جي ارداس ريپا شارش ڊوڊاني دادا رام ڏاڏاڻي پريوار اشوڪ ڪمار راجا داتا جيش منگاڻي داتا هير ڌنوان ناگپور رهندڙ ڪيشور موٽواڻي پريوار سجي پارشر داس گرمکداس آهوجا ساڌو داس هيونش ناراڻي ميتا بنٽي مناڻي داتا هريش دداڻي موهي دداڻي داتا ونش شرڻ آهوجا دنيش رامچنداڻي داتا ناندورا داتا آپريشن سک سانتي داتا سرشٽي آساني داتا جي داس جي پريوار جي داس نانڪ رام نارائڻ جي داس واسديو گراني پرجداس سري پاشا مايا بلاني سچي پاش ساگر مسڪان ڪنجرداس هي داتار گهٽ گهٽ ڪي اندر ڪي جانت پلي پري ڪي پير پرشان جن به جڙي منوڪامنا کي ارداس ڪرايون جنهن گهر مان داتار توهان جي در لاء شيوا يا چڙهندي ڪلا ۾ رکجو اڄ ڀي تيرا آسرا ڪل ڀي تم تيري آس گهڙي گهڙي تيرا آسرا شرديون بارم باس بن هوا بندن چٽي سڀ ڪجھ هوت پائي نانڪ سڀ ڪجھ تمري هاٿ ۾ تم ئي هوت سائي جو مانگي ٺاڪر اپني تي سوئي سوئي ديوي نانڪ داس مون کي جو بولئيا وان سچ وي داتار جي همري ڪرو هان the رکشا پورن هوئي چت ڪي تو چرنن ۾ نهين همارا اپنا جان ڪرو همري دشٽ سڀي تم گاوو سکي بسي مورو پريوارا سکي بسي مورو پريوارا سڀني شيوادارن جي داس اهل سنگ جي داس جي پا شار پهر سک جا رات جا گذارا تو چار پهر سک جا ڏينهن جا گذارجو هار گمدان سمدان ويسادان گرو مهراج جو پنهنجي چرنن ڪملن جي ڌيان جي لاء نانڪ ڏي گرو نانڪ نام. سکيون سک سا سکن جي کاڻ گرو جي شيوا. جتي نه سمنڊ هوندو آهي، جتي پاڻ پاڻي لوٽ ڀرندا ويندا آهيون، ڪڏهن کٽندو ڪانهي. ٺيڪ انهيء راهه تي گرو جي شيوا ۾ سمنڊ آ سک جو. ڀري ڀري لوٽا شيوا ڪيو، ڀري ڀري شيوا کڻو، ڀري ڀري سک ئي سک کڻو. سکي هون سک سار، تن جي شيوا، من جي شيوا. ايٿي ملن ڏيان، هتي به توکي مان ملندو. در گئي موڪ دوار، پوء جتي ويندين اتي به تنهنجو مان ٿيندو. چوندا يار هن کي مان درٻار ۾ ڏسندو آهيان ڪيڏي شيوا ڪندو آهي. ڪوئي گار ڏئي ڪري ته نه چوندو ڪي مان هن کي غلط دڪان تي ڏسندو آهيان، پان جي دڪان تي ڏسندو آهيان يا غلط جڳهه تي ڏسندو آهيان، ائين نه چوندو. اگر شيوا ڪنداسين ته جڳهه جڳهه تي اها ئي آواز ايندي ته هن کي مان درٻار ۾ ڏسندو آهيان، ڪوئي نه ڪوئي شيوا ڪندو رهندو آهي يار، اهو نالو آهي. اٿي ملن وڏيائي يا درگهه موکتوار، جڳهه جڳهه تي مان ملندو گرو پياري ساڌ سنگت جي، ساچي ڪار ڪماوڻي، سچ پهرڻ، سچ نام آڌار، سچي ڪار ته اها ئي آهي. گرو کي برڪت واسطي روز ارداس ڪندا آهيون ته گرو مهراج چوندا گرو جي برڪت کڻي اٿئي ته ڏهون حصو ڪڍڻ شروع ڪر. دسوند حصو گهر ۾ ڪڍڻ شروع ڪر. جيترو ڪمائين ڏهون حصو گرو جي نالي سان ڪڍ. گرو برڪت ئي برڪت ڏيندو. ڇو ته اها ٻاڻي ڪوئي انسان نه چئي ويو آهي، گرو گوبند سنگهه مهاراج پاڻ چئي ويو آهي. چي ڪيترو به ڪمايو ليڪن ان جو ڏهون حصو ڪڍي ڪري گرو جي نالي لاء رکو، گرو جي شيوا لاء رکو، برڪت ئي برڪت آهي. سچي سنگت سچ ملي، سچي نام پيا، تون ته خوش نصيب آن ڪي توکي گرو جي سنگت ملي آ، گرو جو پيار مليو آ، گرو جو در مليو آ، ان کان وڏي خوشي ڪهڙي کپي. گرو پياري ساڌ سنگت اڄ گرو مهاراجن اسان کي آسيس ڏني آ، شيوا به ڏني آ، مان به ڏنو آ، سمان به ڏنو آ ۽ شيوا ڪرڻ لاء بل بخشيش ڪيو آهي. بول گرو نانڪ ديو ڪي. آشوندي گرو تو درواهي.